አርካ ህብረት መጭት አዳይ ሰመርካ ان عالم ككوت سنو انا قبطين دق دق الى صارو شت داون اكدكو نو ذير از نو جوفرمنت ان سوماليا انا ارك دون تانا كو دوغا درت انا قبطين دق دق الى صارو كلت كلام تقش ديا ما قال دايره على سو دوله مرهبو موري انا دوله مرهبته ديراي كود ماي والله بالله تلاي بس دوله ربي ديراي كود ماي انا اكله كل غن واس كبر عسينا خاين كاس خير الوطن كأموريان كبؤس عبطوما يا هدي لكم داهي على سو داهي على سو دي لكم ماي مرك هذا كذب إنه سو حتى مين بيكوس كوا هذا مين حمام بان خرب وترسم أنت أصلا كون مري حنا كذبين على شيء ناقص شو من دولة دي سكورة تكسر دولة عليك شيء دولة شار دولة نقول لا يي واسمير لي نمك هو سكير لي وحاله رق واسبرتيني إذا كسو أجرب مرت نبى إذا كسو أجرب ما يعني ما كمري حال أفترت إستجار سنة كذب أفترت إستجار سنة كذب وحارنا إن علاج مري حال يكون هين هوي يرحوين يساق يمجتين يكسو بيرين أو يكسو درين علاج يكون هين وقادين وقادين أنا واقع أنا عن لا يعبد ماي وقادين توفيق ما هي شيء وقادين وح هي توفيق ما هي horta xamar mide xamar dadkii mucaarad ahaa ku leeyahay gurihiisi xamar war qofka ay deeq ilaahay nabado gadi iyo jubada dhex iyo jubada hoose oo wada qadeynaya qofka diidayo hadaanu ma garanayo waxa doonayso farmaajo way laba dhowr way ka hor rasaasti iyo hubki uu ka dhiibay meesha la yiraahdo xamar war dheer baa lagu weeraray taawacoodina uu soo qaaday daawi iyo rasaasta u geeyay caabud waaq baa la geeyay shalayna xildhibaan buu diray meesha la yiraahdo jigjiga oo uu yiri reero habar gidiraana soo weeraraye nagala hadal mustafa kala soo hadal xaqay ku wada shaqeynaysa waxaas ciyaar jacel baa loo diray maamuxumoodaya isagu waxa mustafa sooma garanayo waxa uu farmaajo doonayo wuxuu farmaajo doonayo mustafa garanaya madaxweyne mustafa alli yarada hawiye ee muqdisho jooga war ma aragtay waligii nin hawiye ah oo gado iyo cabud waa ka ah wax ka ah oo ama sargaal ka ama tarisan ka ah ama dukaan uu furay ma aragtay war ma aragtay nin hawiye ah garow iyo hargeysa wax ka maamulay ma aragtay sidee ku dhacay tan la abdi ashkaro waga dhac ilow garoonkii magaalada muqdisho ee intaas oo kulan wiilay mareekanka dad dagaashayna siyaad baraad ka saartay oo intaas oo kulan wiilay ka dhintay ee Itoobiya aad ka saartay inuu nin waga dhac ka ahaa maareeyo la dhaawac inay kamso deegaasay ku dhacay solomon de dordo federal maxaa wagaar dhac ku keen iyo mariixan inuu muqsho ka noqdo wax soo xaaraan ma ama yir baan ila saaqo u dhig jiray hebel baa ku dhasho ku hooyaa markaas ku wax ku hooyaa miya ku dhasho markaas ku maxaa dhacay markaas uu soo hooyso taa ila mariixan waal kaaga dhigta wali yaab jir waxa uu ku cusul weynaa shooniga cusul ma ahayn waxba u arkay baa galaacaysan aanu u soo kareysanaysa kee kula hadla adigoo ajdabay ku ilaaliya abaad soo goysa waxaan leeyahay halka xabar aqli ma jiro inagu dalkeena u dhisanayna horumarkeenu ka shaqeynayna markeenu horumarkeenu shaqaano wada isagaa noo baahan markeenu inagu wada shaqeysano ay hawsheena qabsano wada isagaa noo baahan oo iman imikaba caalamkoodu waa noo jooga ayaa wax soo socda weey waa yuhuunteena iyo midnimada imikaba wax qabsano waxa weyn halka la mariyay xanku تطفي على شخصيات في عنا ولا سن ولا جهلة لكن أكثر ما جور تقول لما كان في رسو دول ميجا يدان داسيجا يو كبرك أي أهل ويجي كو يلا واتس سنة كو يلا واتس سنة ضغط الحكم كده الصومالي هين واحد ميني وهوي واحد ميني وعصار واحد ميني ومجاتن واحد ميني منطقة نور هوي ده كوبر أي أكثر مريين أو أي قرباشين oo kursadeen xoolaha dhaceen waa afar taareero maanta isaaq iyo majaatayn waa suureeyeen maanta isaaq iyo majaatayn waa suureeyeen mariixaanki xadka laga tilaabiyey oo qaxooti dhadhaab iyo ka kumay ifa ku noqday oo lalahaa waa soo muslimeenna likaacada iyo kibirka bartoogii joogay meel ka dalay siyaasi wada xishood ganacsada wada xishood qofka wada riid kaana xishood wuxuu ka sheekeynayaa waa dulmi iyo qof waalkiis oo dulo ilaahay ma tusin cadowgan
أدو قال إسلام كي أدو أمد صوماليا إني متقانا تقال يحوقي لي هكا سلعة إلهي متسي إلهي شايدانك ويقوه هلوني إنو قفوا ألكوا الظلميان مرن أدو قادو كبودة وأحمد مدوبي متقانا أسكو قادة مرن هبل قدو كبودة مرن أبقى الكبودة مرن بقى الكبودة ظلمي قال كستسي وحاوي إصاق لما كل هذه مجاتين واسبريين ودول كوضة عقبر إيكران ما أنت وأكيسين قدام بين بلنا نيتري وأنت تقول أنك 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 تقول مدة الصومالية ذاتك الدولة بياش عالم كي قدوة البحرين شيء يعني عارفين تاس إذا يتهي فرجلين قيحان أو معلم والبدعيس معلم والبدعيس مر معها لبا معها صدح معها إن إنت الله صدر وحنا نهار هذا قيدك النساء هي نشن على الأرض مين إنت الله صدرين يا سواق بقبط هذا سيدي كله كلام بكبر غينا وين قرط الله قبط لكن هؤلاء هل كان معها ماشي أي أصدر كل هاي القيدة ويسكد دفاعي إنه نوي ماذا؟ سيد الشباب كانوا رضا قالوا إنه وين حد كذب به؟ هدي هاد ورد في ذا الخيس كبد اللي سدى. إذا ك إذا ماذا نيسا ينشن الأربعة قلبك بيتشوجان وارهير قلبك أيه كانوا حاولوا شو إن النبض الجوال كان يأمنك هي الدولة ده يلا شغيا. الحين وقتي نذكر تانجيا لمري حبض نار الودري تقول يلا قفاشي حلمان كل يلا الدري. قدومي هدي لك المضوبي حضره لو ما التأثير حتى وانا سعطان هذا دورش او حكاد على كونفر قلبين حوغال باوتين تلفشنادا داوانا يسين تانقي بابا انما نحور داي ودورش داس لقاو يابو ان سيدي ربطانك ومضوها ان لقاو يحنا يادو تشيدينو اندينا كوارك يسين لكن تدكو عانو شيغي انا حيالاسي وحا لمدك الربا إنا يكسم يا بدلان بدلان انتا واكاقا انقارسان تاي أنا هل شيدي شيدي أنا مدهارات أنا لو سو شيدي أو أنا لديهم بنام بحنا وديدا جرواب روب دوني نابا مايا وحوانا اكسان ان تاقيرين وحونا دا تاقيري سيد او نو سو شيدي نو اتصبح دا حبادا ان دبدا كان قلين شرعي انا نوبانين انا نكدلين هدان متكالانا وايدين شيدي قعنتي نسان ذهب لنا عان يا ما لا بدنا نصح سيحن كرنا حداد وناك سمي سنة وناك بنكو آخرين هنا حداد حمان كنتنا حبلا بجوج جوابينا سان ونقول أجي هذا سان إن عندنا سان عندنا ونقول أجي هذا لو عايزين شيء إذا كم قرين بنا بحنا لا شيء بعيد بلغ ما ديك farmaajo walaa suubiya ay walaa nondul qaadaan ma hadii uu reer koofur galbeedana digil imir fla hadii uu neeno qoomiyada dagaas koofur galbeed hadii uu neeno soomaali maxamed hadii uu neeno bo ogliini walaa farmaajo wada hadii aad muqtar farmaajo walaa koofaday qodob dastuuri ee aad قبيلة هذا وحيدة هين لانتيران أنا قبلنا بحين هذا لاندرت أنا قال لك لاندرس أنا يعني أنت فدي يكون أسكريا الحكومة كل زايدا وعليه قصود دري أتك قايل نيسان أديك أنت أصلا مهري كرت وأنا بنام بحيسانو إيه عدلات وراي مسكينة تهرر كعك بقى نبدينا أنا قال الشقة دينا قبصنا سياد برهنا وأكتين إنه قبلها في حوين تلك وسجرين بيرها إرقوا وكتعب جرين وأكتين هوين وأكتين إن سياد برهنا وكوي دمير كينا دوال بعض وحرق كبر كاسين لك عرس سدح بقول إيه لحظة كل أويل أيها هوية وقد انتي
إلا دقالك حتى حوارها أدعه أو حدود لقت اللابيو أو كيني أو قحط تكون نقولي أفوينها أو حركة طالبة تقام صوكو طال نيجيريا أو كده أنتو أو كده بختيو إلا أنتاس دقالك هو السعودي صدق بقول لحد ويل صدق بقول لحد كونه ويل هوي محوقد أنت أفرت إن سجال سنة كذب إنه مري حنقوم يستمي ولد أنت أدي أبان ويابي عقل قابل ذا نكار أنا مدحوينها وحاو كفكرة يا وددي ومحمد سياد كفكرة يا كوني يسقال بقول يستيتي سيدي محمد سياد كوني يسقال بقول يستيتي سيدي مركو هلقا كي شاب هذه SSDF SNM SPU ومدي يسايو كوكا يتري مركي كوي ذا ديمقراطية هذا محمد سياد بقول يا قاتل من كسبايو إلا إيزيرا ayaa wuxuu yiri waa laygu soo dirayaa oo mingista u tagay markaasii uu mingista waxa la xadoonta waa ku seexay jooda ay ka qabo mingista iyo siyaad barre oo aad isaba ku wada caweeyay sanad hargeysa burca ka ciladay barbara markaasii dalkeedu xoreysay SSDF SSDF no waxay ka walaalaha gaalka cayay iyo boosaaso dalkeedu xoreysay SPU la xawayay ay dad ka bilaabay markaasii ilaa kisbaayay Saudi aad la laawe hadaa aad ugu ogow wixii ay meel cid u wareysan ما مانتا كوي سيدا كوالي مسنا دوحة كلاي مسنا وداني وفكا موقتا يعان حسلوني دا إيا جريتان كبدلا ودين مالهم بلسي ووشاكيا مالهم بلسي دا يوغد مكدو أي ووشاكينا يا بدلا واحد جدا لواتن سنو واحد مغلينا انت بدان او مارت حمر كيبانا يا إنا حال قلد لي ما دان بدلا نحليك دور شدا دا إن كفلك تكدعو أما حسلوني لانا يكدعو لعاق اللغو بيحنا يا لكن waxaan rabnaa inaan dadka u sheegno reer Buundaan dad inta ka dhifoon way dadka reer Buundaan cid kasto oo rabta inay doorashada ay dib ku sameeyso ama xasilooni ku sameeyso ama xuduudeeda ee Buundaan amnigeeda ay khalkhal gelisay xilliga ka faa'iideysanaysa oo cadawa ee dadka reer Buundaan waxa leenahay waa in aw diyaar garowdaan waxa weeye arinta ugu saameynta badan ama ugu hadalaynta badan waa maxabiista Ethiopia looga qabtay dagaalkii ka dhacay deeqla iyo ka xandhaaray agaartiisa ayagoo garab siinayay ama la socday iyo beeleed milishiyad dusha beesha mariixaan gaar ahaan uga dhac arrintaas ayay weey arrinta bataqaana ugu hadalaynta badan arrintaasi ayaa waxa ay markiiba arrinta ay dhacday markiiba waa la hadlay markii la maqlay niman Ethiopia aan la qabtay niman ka halaga gaaro wufdi hal la magacaabo hal diro saa hal yeelo dadku waa xabashiba dadkaana awood awood la gub ilaa dadku waa xabashiba aan moogayn waa weeye ninka gabadha ka hadli weysay guusha Ismaaciil Dagaafe oo intaas oo sanad Itoobiyaan ugu xiran galaadi ka hadli weysay oo ah ragga saraakiisha ahaa ee deegaanka Galmudug qofka ka hadli waayay ee ka hadlaya Itoobiyaan la xirta kaasima Sacada kaasuma Habar Gidira kaasuma Reer Jalafa orti intaas weydiino waxa soo dhama ma ah waa bahal oo wiil guba oo garax garax dhala ah wiilkaas marka kuwaas horta waqti aan lagu lumin kuwaas yaa waqti lagu luminin qofkaas ma guushaas ma il dagaafay wiilkeedka qaalid yaray iyo oo xanuun ku qaban waayo waligii ka hadlino maalintii Itoobiyaanka laga soo qabtay maxabiistii baqtigooda soo raadinaya kaasi muxuu garaac yahay kaasi muxuu garaac anagu abtisada yahay orti intaas ka leeya inta kale leeyahay waxa weey go'aan baa la gaaray ragii saraakiisha ciidamada ahaa odayaashii dhaqanka ganacsatadii kulli dhalinyaradii waa la isu tagay go'aan baa ka soo baxay maanta go'aanka ka soo baxayna wuxuu yahay walaal xamar laga diliyaa hoggaan abdulweli go'aan ahaa oo sabriya ahaa oo ina abdikiin abdulla qalif dhalac aha ubax tahliil aha ina dhig jaaq loo siin la maqal dhalinyaradu waxaa la go'aansaday wafdi ayaa markii hore
دقائق كبحي صدق ومسوغا من ايوه او جيك جيك تغي كواس ان لوهو جان سمو هدي ودها وفرية محابيس تلقى مغنوكين سي توبية نابدو رأي او قشعي ان كوا لغا ورسوغ انتك اماريان هدي لغول جينا محابيس نكوا لغول جيو محابيس لغا لغول جي كرامر كو هشيس دعوه ايضو هشيس دعن ما لغول جي كرا لغير والس كرا waxa weesaa ogtihiin nimanka mariixaan xil kasta hayaane kala ma yahay jijiga iyo asaabay tagen waxayna u tageenay mataqaana abi axmed iyo oromo ka asdeen etiopian in ilaa dhusma reeb habal gidir dagaal lagu qaado oo ciidanka etiopian ay gacasiyaan oo ka handhaale deeqla gilisoor dacdheer nabad cadaado dhulkaasi oo dhan in mataqaana mariixaan loo qabto heshiiska ay soo gareen kaasoo ahaa كان او هادا مصطفى عيد الروشيري انا عيار جعل اولا تغي لما عبسل الجامع عيار جعل جديو تغينا كاسوها وحان اسكوكو نميل انا انان اقبالين عيدا مضا ويراري تدك الشعب كاوما كستا اول لديغان كي سوماليا كساري سيدا قلن صور ايلا هايين تولا قرة علمودان ديغلا كبور تولا سرمان مرا عولاد انتا كساري كبعدنا يري دلكي صوماليا وكسر كان يتوبي أنا أقوى رر هنا أنا أقبلين إذا ماذا في الدرالك يقل مدق وطالك قري هنا الحاد كان غضان ما أقبلين نمر كان ماي باشا ورعد من يري دونه وحان اللي يري هدي اللي بقى لا تدري ده ب ولا تقدر نبير إلى هاي هلا مصلحة مصلحة هذا ولا تقدر هلا لا ولا تقال مر كان لو حان شيء هنا مر كان هلا deegaanka aan lahayn sida galinsoor biyo gaduud toora sarmaan ka handhaale waxa beesha dhulki aan lahayn markaana weelo toola qorax iyo ceel muudan oo Soomaaliya oo laga saaray markaas aan ka hadli karnaa mana ka dhaxdhaxaad noqon karaan nimankii weeraray sida galmudug iyo ciidamada federaalka waddankan joogay dhaxdhaxaad kama noqon karaan ayagii saraakiisha hoggaaminaysa dagaalkana amray waxaa dhaxdhaxaad noqon kara hadii dadka dhaxdhaxaad laga noqonayo ciidamaan ciidamada ahayn iyo dawladda federaalka ciidamo kale oo gobollo kale iyo wadamo kale laga keenay iyo dawladaha kale deriska dhaxdhaxaad ka noqon kariyo Soomaalida kale iyo Afrikaanka kale iyo caalamka marka kuwaas ka soo shaqeeyay ee dulmiga intaa la eg iyo duulaanka intaa la eg qaaday inay shaad dawladda gashtaan huraadaan ee maxabiista Itoobiyaan ha noo dhiibo iyo annaga ku magac yeelano waxay ka macno tahay in dhulkaasoo dhan laga qaxo in habeen kasta weerar joogta Itoobiya ku soo qaadaan marka waxa weeye arrinta maanta laga hadlay oo la gorfay waxa weeye maxaana loogu soo dirayaa nimanka xamar ka soo baxay boorsada lacagta ku sido ee Sabriye iyo mataqaana Cabdul Jaamac Gurad iyo Cabdikariim Qalif Cabdul Dhalaac iyo ay mataqaana ay la socdaan maxay noogu socdaan waxay noogu socdaan baa la sheegayaa walaba arrimood waa cadowgaagii oo doonaya inuu ku dhabar jibiyo soo dirsaday waa arrinta koowaad in inta laga qaado maxabiista Itoobiyaanka ahayd mataqaana la yiraahdo dawladda federaalka Itoobiya taado waa sax oo anaga dawladda dhexdeeda noo sheegtay weeyo kuwa wax laga weydiin maayo habeen kasta dugta lagu haya ilaa dhulkaaga laga qabsado Itoobiyaan habeen kasta lagu soo adeegsado waa tan labaad oo lagu socdo talabaadna waxa weeye haddii taa laga qaadi waa maxabiista in cudurka uu kala dhexdhigo oo habar giirta midaysan sacadka midaysan heeraha midaysan ee cadawgu iska celiyo la kala qaybiyo oo lacag loo kala qaybiyo laakiin talaabada ugu socday ee sheegay waxa weeye wax kasta haday sameeyaan haday intaas u minin bixiyaan boqol wiilo kale way dhiba kartaa laakiin habashida soo duushay ee dagaalka deeqo lagu qabtay kama qaadi karaan gacanta wiilasha sacabka ma bixi karaan wax walba haday sameeyaan marka intaa weyn waxa weeye sacadow kuwa yar baa la hadlayaa iyo habar gidiray kuwa dhalinyarada yarka la hadlayaa waxa weeye Cabdul Jaamac Gurduuli waxa la oran jiray bakhti qurusade sacadkiina waxay u yaqaanaan Mariixaan Ismuud ninka xildhibaanka ah ee reer Jalafi mataqalaado Cabdikariim Qalif Cabdul Dhalaacna waxa la yiraahdaa asna majeerteen Ismuud ayaa la yiraahdaa oo waxa weeye wuxuu qaad ugu jiray qaad walow ahaa niman majeerteena
قبل مجرتين لو قبعة وحو أفريقانا نوا مجرتين وحرصو ملايا مجرتين وحتى ليدو وقبرو وحوين باكسو قادلو واسكتا قانانو وقبر نواليها لنا الشي محكمة سارتوي لو المتهل المحكمة سارتوي باكا تاسو قيد السوق ميسان مركو وحاوي إتوبيانكو مانتو وحي حقيق صدين إتوبيانكا ما أنت وحي حقيقة سدين إني يصير يقول صور قهين ويلش هالك هالجوعة كده صور واحد ماشي كده قال لهم ويلي رجال فا وي واحد ماشي كده قال لهم هذه سعد سوت تجلها تشكرت إلا على صعب يسقف صلاحين ها واحد نبات كده قال لهم هي وقال لهم رم وصل إلى هذا سلامان يا هذه سلامان من سوت تجلها ين واحد وشكرت من الفوق بتجلها هيت لو انت فوق سلامان ساعد كمدا قلقي كي سميين يقولي قادين وحكتنا شقف كستعصى ماري ما توقف فانيا وحكتنا شقف كستعصى ماري وقف فانيا شرفتي اسي اي سوهيين سيقوش اي قطة امين قف كستعصى ماري وقف فانيا واتا عمود واغلق غحي انا من واتان هرق الشيء او انكوي دقالك قلقدود اي كأبابولي رقا سياسيين تاهي متقانا مريحان وحاوي مغدشي مال والبي جبوي كو سامين دولا بلك استوقف مريحان كنول جو سامين دولا يا غربة وحاوي أراد سا أمالي سين سهل كا معها وحاوي لقن حمضة لقن حمضة ماشي تالي تالي و صومالي قفك صومالي هاي مو أودي سهدو بطاو إنو قفرير كالا كدولو أما أولو كي قبصدو أما داقسي اسكو قبصدو مو كرتيدي سيار هاي نميدي سيحني سفولو محو مالك استحب الشقور ما يسوقها ليا محو يقعد ناس يبردس سوقها ليا محنين صفوله أو يرد وعيته خير كانوا قرقة حتى يقالان ما بحد يسوق غير كانوا قرقة قالان قل والبتعسية كنا على ولا يقانا مالكك مالك حكوا عشان وانت وانت حكوا عشان انتو بيقول حكوا عشان ويني ويني حكوا عشان هو حلو حكى دعي مالك واحد وي هل كانوا إن إسكت جوجان ملو هذا أو إسكت سبرانو هل واسع هل كي يرهدن ساس يخوف في عنتر لكن هدي قرق قال هل كانوا شقر بعد بحيس وروح تعرق له ما راح حمدا يبه دلادة هو يأي قال يا محكم ذا نيم وقعد نعه اللي هذا أبدأ أشكيل وقرن كم قال هذا مقصد جوجو يا إنه محب إنه طاوع إذا وقعد نعك كحن دار إيه دخلك صوت طاوع ما إنه قرآن كأبلا سوق ليه كوا هوا قدرنا ولا سو ما قلي كنا ما كاسه رباني لي تكلم شاكستان هوي تكلم شاكستان كتار حنية كاسلا أو ولا شاكل سوي دوي قال كأي عدد ربحين في إني قال كل نجا وتهرو وري ورك استهلك دار محنوك ها نكع أنت أنت كجرا أنت سالك ويا هديك الكاوى ماي رمض وحي قانان يا حبشلو قفك اوقص لنا وين رباحا قفك رباحا ويوقص لنا لمن كانوا انت سي قانان لمن كانوا انت سي قانان دا قرباها مركا اسكو اكتان ادو ديبتو خاصة فيرنا جيت مركا اركتو كبل الله وضو مركا اركتو هكاس انت اختار تسير اوقش عبد ايال جعل هكاس كل فوت مركو كوري عبد الشير مركا تلا هكو سولا وديب دم افكا جيلي قولها جيلي فيرك جيلي ها مركاسي مركاس ساحي قبصانية وحاوي واحد كان لو قدري انت اساق يا مجرتين واكوا مريحان افرت السكاسة كدب كحروبي وانا اقو دو سو مركن هوي اذي حوينة يستان ايو رئيك حروبي دوان شكي يمجر لكن تلوحو ما انا حيستا تلوحو ما انا يستوى تي تابد وقبل كبنان دير ربي انو حقوق دار هذيو طلع انا كون دعضي او امام كيسي لقل لالوشي او متقانا اوغاس كيسي لغا لالوشي او دقا مات كيسي انيس لغا قاتي او ولي ماشو متقانا ما هاس كور روشي او ريكو نوليا ايه هجيكو نول ملك واعوي باشو حاني او بانت باشو حاني او بانت لكن تانو قنتا ايو او نوشيق ايو نكستو عنق رو جوه هوية او ميل جوه وحاوي محابيس تاسي دولد دحي ايه ميد قلو طرق عسو قلميس ما حبست أسو سلطان قاموس يوفدي يتجي جتير سويا ما حبست أسي ولا حال يشيد دعاء بامتقانا لو قاضي قفنا من قفنا عقلك بلا
ما أنتي أي وير متقدم حبست الدور ده حيلو ديو فدرا لو ديو واحد الدور إنها بينك صدقالك وده غلا صور نعرفه أو وير الجوتر غصو قاضه أو أما كوير كلاج بحشره كنا مقدسه لك صبحية في الصومالية قف مجمله منو حنقدر يا عبد يا رجال أو أما تأكي استوى وفدية استوى وفدية وبحية للكاسي الجدود يو كبحية قبح على على كبحية مريحان اسمودي مجلتين اسمودي لسعودين كسر نح موقف عبشر وحلي ولي غيرك اسمه قوانينه أوركا كورت لوسينا قيلوا كسر على حرض بعدين النقطة هو اللومية أنا مريحان وأبدع وإنه واحد هنا نكا صار أرادين الدمي وحيا نكا أنا قبماها وقاسك مريحان عيل وأبدع وإنه واحد نكا سيدك وتكسر نبكا صنو قيستي وحيلا نكاسو صغي هالكسوة باديو بين مالك عبسلو حالينا كومي مريحان كدارتك هاي ايان اسكي عيريني هالغا ديبو بار نسي بوحو هو شاكتاهو هادا مرتقى مريحان شاكت اسكا معلو اي هادا الله وحاني والله داي كالع عدادو مانتوب ديو سعطي عدا عوان كو عدو قرونك هكو هارين هكو هارين قرونك مقالو مقشو هادا الله وحاني والله داي كالي قلنصور كالي قال كعيو كالي نوصر مرين عرض له بالقليل لا عصره هذي مقصود هنا توابته عن كبح إنه جورج قال قدرين هذي مقصوده هذا مع المهاقات بالهاقات صرص هاقاته توابته عن كبح إنه ولد صرت القاموس يو اللي يرد وحنا لا جاي هذا توب يلاقي حياة وهذا هذا العذق بالكذب اللي ورجتونا واحد يا توب يلاقي بقى أنا ماشي مجهود إثيوبيا لقى بقى أنا ماشي مجهوتو لامبهنا فريني مي بق بق لامبهنا وحوي قشة اسمع عند جافي هلا إيه كان إثيوبيا إيه كانتو ميت كويل كي عباس بره هلا إيه كانوا ميت نول إيجي ويل كي رايو قشة ديركو هقاري هلا إيه كانوا مركي أكيد دي بقى إثيوبيا بدها ضينا